الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين، هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی ءِ رب پاک ءِ مہربانی و فضل ءَ مرچی مئے شمئے دیما 37می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان رب ذوالجلال ءِ مہربانی و مدد و کمک ءَ مئے شمئے دیما پیش بوگا ایں۔ اللہ ذوالجلال ءِ گوشگا کمزورینا وتی بارگاہ قبول و منظور بکن۔ مئے شمئے گوشدارگا کمزورینا وتی بارگاہ قبول و منظور بکن۔ گوشگ و گوشدارگا چی بعد رب پاک مار شمارا اے گپانی سرا نبی اکرم رسول معظم سرکار دو عالم و سید ولد آدم صلی اللہ تعالی علیہ وسلم واجہ ہر قسم سنت و طریقہ و عادت شریفہانی مطابقا، واجہ مبارک نمونہانی مطابقا وتی زندگی گوازینگے توفیق نصیب بکن۔ آمین برحمتک یا ارحم الراحمین، بحرمت سید الانبیاء والمرسلین۔ گوستگیں رندا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ مدینہ تک سر بوگ ءِ عنوان بیان بو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ ءَ چی دراتک، چے وڑ دراتک، چون دراتک، کجام راہ شو، راہ کجا داشتی، راہ چی چی واقعات پیش ات، چی چی معجزات ظہور بو۔ ایشا چی بعد واجہ مدینہ شریفہ رسے اولی سرا کجا داشتی۔ ایشا چی بعد واجہ اولی کار چی کو؟ ایشی چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام اولی جمعہ نماز کجا ونت؟ تو ای طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام پوریں تفصیلات واقعہ ہانی گنجائش مطابق مختصراً مئے شمئے دیما اے مختصریں وقت توکا پیش بوتگ اتاں۔ اور ما شما ادا تک سر اتن نے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ مدینہ داشت گڑا کئی لوگا بو، واجہ کئی لوگا بو۔ ایشی ہم تفصیلات مئے شمئے دیما آت کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ لوگا واجہ داشت اور ای طریقہ واجہ رہائش ہمودا اختیار کو۔ آ واجہ ہم دو لوگ اتاں، یکے برزا، یکے جہلا۔ شروع واجہ اصرار فرمائیت کہ ما برزا بیں، اے واسطہ کہ من جہلا بیں، اے واسطہ کہ شما اگاں جہلا بہ بے گڑا روا بی، مردمانی آہگ روگ بی، شمارا تکلیف بی، اے واسطہ واجہ جہل ننداں قبول فرمائیں۔ لیکن بہرحال عاشقانی دلا ای برداشت نہ بو کہ نبی اکرم رسول معظم سرجان سردار جو دو جہان آ جہلا بہ بی و ما برزا بہ باں۔ ای قسم سوء ادبی و بے ادبی، ای واسطہ واجہ ہم برداشت نہ کو ای گپارا۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا گزارش کو، واجہ تو بیا برزا ببو، ما جہلا باں، تکلیف بی بلی بی۔ بہرحال واجہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ لوگا مدینہ شریفہ واجہ رہائش فرمائنگا ایں۔ پیغمبر علیہ السلام وہدے کہ مدینہ شریفہ آتک، مدینہ شریف آئیگا یہودی علماء، یہودیان ساریا واقف اتاں یہودی کہ یک نبی آخری زمانہ ظاہر بی، اے درسینانی گوستگیں کتابانی توکا ای بھی گپ مانا کہ آخری زمانہ یک نبی ظاہر بی، آ نبی نام محمد بی، اور اے مدینہ یہ دارالہجرت بی۔ اے درسیں بشارت و مژدہ آنی کتابانی توکا مان اتاں۔ درسیں واقعہ و گپاں چی درساں شریا بہترین اندازیا سرپد اتاں، واقف اتاں۔ بلے بہرحال آہانی نہ منگ حسد و ضد بنیاد ءَ۔ آہاں انچو یقین ءَ کہ آخری زمانہ ءَ سر یک اہم، یک بلائیں ہستی نبی پیدا بی، آخری نبی پیدا بی کہ نبوت دروازگ چرائی ءَ چی بند بی، انچو آہاں یقین ءَ کہ آخر نبی کے، لیکن بہرحال آہاں امید ءَ کہ مے خاندان ءَ چی بی۔ لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ وہدے کہ اے گنجیں دولت رب پاک ءَ عطا فرمائیں تو آہاں حسد کو تو ضد کو، ہمیں ضد بنیاد ءَ کہ ای ہستی نبی مے خاندان ءَ پرچہ نہ بو، بس پر ای گپ بنیاد ءَ واجہ دشمن بنتاں، واجہ گپا را نہ زورت، واجہ آہاں اطاعت نہ کو، تو صرف ہمیں بنیاد ءَ، ورنہ معلومات ءَ تو قرآن ءَ گوشتا کہ ایشاں یہودیاں پیغمبر ءَ را انچو پجا آورت و زانت، انچو کہ وتی مردم چکا پجا کاری، جندے چکے پجارگا انچو کہ مردم نہ گھبرائینی، یہودیاں انچو پیغمبر علیہ الصلوۃ والسلام یعنی پجارگا ہچ قسم شکے ہم نیست۔ پیغمبر علیہ السلام مدینہ شریف آت، یہودیانی بیت المدراس یک مشورہ بو۔ بیت المدراس یہودیانی بلائیں مدرسہ ہے۔ اودا یک بلائیں مشورہ بو۔ مشورہ چی بو کہ مارا روگی و ای نبی بارگاہ ایشی خدمتا چیزی سوالات کنگی، جست پرس لہتیں کنگی کہ باریں واقعی نبی، ہمیں نبی آخری واقعی یا نا؟ سوالات کنگی۔ باقاعدہ مشورہ بو ای بار، ایشرا سوالات کنگی مار شمار۔ درساں ساری اولی ملاقات ابو یاسر نامی یہودی کو۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم کلام را اشکتی، سیدھا شو وتی قوم را گوشتی کہ اے ہما نبی ایں، اطیعونی، او قوم مردم، منی گپاں بزورے، فإن هذا النبي الذي كنا ننتظر، منا یقین ایں کہ اے ہما نبی ایں کہ ایشی ما انتظار و ودارا بوتگاں، پکا اے ہما نبی ایں، ایشی گپاں بزورے۔ لہذا منی گپاں بمنے، منی گپاں بزورے، آئی فرمبرداری بکنے۔ وتی قومارا گپی کو۔ چونکہ ابو یاسر ءِ مستریں براتے استا وتی قوم سردارا، آ بدبختے بلائیں، آئی نہ منّے۔ آئی نہ منّگ ءِ سرا اشاں ہم نہ منّے۔ اور اے طریقہ قوم مردماں، یعنی ابو یاسر ءِ گپارا گوش نہ داشت، آئی مستریں براتا چہ متاثر بوتن۔ اور اے طریقہ فرمبرداری آہاں نہ کو، دینا چی، یعنی دین و اسلام و پیغمبر اسلام رسالت را قبول نہ کو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینہ شریف آئینت۔ یہودی علماء کاہن پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا نشانیاں گنداں، اور ہما مردم کہ چہ روز اولا رب پاک ازلا آہانی پیشانیا نیک بختی و وش بختی نبشتہ کتگا، آہاں ایمان نصیب بو۔ آ مردم کہ بے طلب و بدبخت اتاں، آ بس بدبخت بنتاں، اشک الاشقیا بنتاں۔ محمد رسول اللہ چہرہ انور گندگا بعد بھی خوبصورتیں چہرہ فرمبرداری و غلامی آہاں نصیب نبو۔ اے بہرحال بدبخت و اشک الاشقیائیں انسان بنت۔ یک یہودی عالمی مزنیں، یہودی عالم یا پیغمبر اسلام خدمت شو۔ واجہ کرا آت، واجہ کرا کہ آت، چارتی واجہ قرآن شریف سورہ یوسف وانگائیں۔ قرآن گوش داشت، سکیں وشیں کلامے۔ اے و ہما رنگیں کلامے کہ اے وڑیں کلامے حضرت موسیٰ علیہ السلام سرا نازل بوتا، اے و تورات وڑیں کلامے وا۔ تو بہرحال سک متاثر بو۔ اے سیدھا شو وتی قوم مردمانا گوشت، او منی قوم مردمان، بیا اے چونیں عجیب و غریبیں کلامے ما اشکتا کہ اے کلام تورات رنگائیں، ہما رنگیں کلامی کہ حضرت موسیٰ علیہ السلام سرا نازل بوتا۔ اے کلاما کہ محمد وانگائیں، اے ہم ہما رنگ و دروشم کلامی، لہذا بیائے بچارے، اے کلاما گوش بدارے۔ مردم روان، ایشی تمامی قوم مردم روان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا، واجہ خدمتا حاضر بان۔ واجہ خدمتا روان، واجہ کلاما گوشداراں، قرآن مجیدا گوشداراں، کلام گوشدارگا چی بعد محمد رسول اللہ پشت مبارکا مہر نبوتا گو چماں گنداں۔ مہر نبوت گندگے گوما، کلام مجید پاکیزیں لفظانی گوشانی پترگے گوما، درسوانا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ درست مسلمان با، درست مسلمان ما اسلام و ایمان قبول کن۔ چوشیں کلام بھی، کلام اشکنگے گوما مسلمان با درست۔ پورے قوم و خاندان مسلمان بیشی۔ و اے طریقہ نیک بختی و وش بختی ہمیشانی ناما بی رو۔ چون نیک بخت بوت۔ ہمے طریقہ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ عنہ رندا مسلمان بو۔ شروع یہودیانی بلاہیں ٹھریں عالمیا۔ اچھا، عجیب اشیں کہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ حضرت یوسف علیہ السلام چک اولاداں چی۔ عبداللہ بن سلام رضی، یوسف علیہ السلام خاندانے گی۔ عبداللہ بن سلام بلاہیں ٹھریں عالمیا، بلاہیں عالمیا، عزت داریں مردیا۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ فرمائنی، ما آخر زانتا کہ آخری زمانہ نبی کہ مارا معلوم بوتا، گوستیں کتاباں چی۔ واجہ وتی مسلمانی قصہ چو اے رنگا بیان کن۔ فرمائنی، یک رندی من مدینہ شریفاں مچے روپگا اوں، اچانک حال ات کہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم اتکا، نبی اتکا مدینہ شریفا۔ گپانی گوما گوں منی زبانا و زیادہ فرط مسرتا، جوش محبتا، زیادہ عقیدتا، اللہ اکبر نادا درا، مچے روپگا اوں، نعرہ ما جا، اللہ اکبر۔ شیں گپے نبی اتکا، محمد اتکا۔ نعرہ جا گوشی۔ منی ترو ءَ من ءَ گو کہ تو حضرت موسیٰ ءِ گپ بیش کتیں وڑ گل بوتے وت چو، چو، چو۔ شی ہو، ای ہاں حضرت اللہ قسم حضرت موسیٰ ءِ براتیں۔ حضرت موسیٰ ہم نبی، اللہ یہ دین داتگ و راہ داتا۔ محمد ہما اللہ نبی ایں، اللہ اشرا دین داتگ و راہ داتا۔ اچھا، پدا گڑا اے گپانی گوما گوں حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ فرمانی، منی تروا منا گو، بلکہ ہما نبی ایں کہ آخری زمانہ ظاہر بی، ہمیں نبی ایں بکیں۔ شما گو جیو، ہمیں نبی ایں۔ شما شتو نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم خوبصورت مہلکائیں گندیم گونگیں چہرہ انور دیدار شوق دلا بوریں چاری نیباری چرنگی۔ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالی عنہ فرمائنی، من شتوں چاریں رسول اللہ چہرہ انور گندگے گوما، من فوراً من چیز، فلما رأیت وجهه، وہدی کہ رسول اللہ مبارکیں چہرہ من دیست، وہدی کہ محمد رسول اللہ چہرہ انور من چارت، عرفت انه لیس بوجه کذاب۔ ما می فوراً زانت و سمجھت کہ ایشی چہرہ جلوہ ہمیں گوشگا ایں کہ ای دروگ بندیں چہرہ نہیں، ای چہرہ دروشم ہمیں گوشگا ایں کہ ای دروگ بندیں چہرہ نہیں، ای چہرہ سوال و جواب ہمیں گوشگا ایں کہ ای ہچ قسمہ دروگ بندیں چہرہ نہیں۔ ای ہرچی گوشی راست گوشی۔ اگر گوشی من نبی ہوں گڑا پکا نبی ایں۔ اگر گوشی من نبی ہوں گڑا پکا نبی ایں۔ بہرحال، گوشی ما اتکوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارگاہ، مسلمان بوتوں، ایمان را قبول کو، لوگا شتوں، گونڈوں ہم مسلمان، لوگ ہم مسلمان، ما ہم مسلمان، منی اہل خانہ ہم مسلمان، درست مسلمان بوتوں، درست مسلمان بوتوں۔ پدا فرمائنی، من نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم کرا عرض کو، یا رسول اللہ، تو یہوداں زانے چونیں بہتان والائیں قومی، چونیں قومی، تو ایشی شریا زانے، شر پجا کارے۔ تو ایشی شر پجا کارے، لہذا تو چو بکن، تو یہودی منا یک کوٹی یا بند بکن، یہودانا منی بارہا جست بکن، منا یک کمرہ یا بند بکن، یہودانا منی بارہا جست بکن، باریں چی گوشن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالی عنہ ارا ما کوٹی یا بند کن، ما کمرہ یا بند کن، یہود حاضر بن۔ حاضرین مجلس و تمامی گروہ یہودانا واجہ گوشی، او گروہ یہودم، واجہ وتی رسالت و دعوتا بیان فرمائنی کہ ما اللہ راستیں نبی اوں، ما اللہ پکائیں نبی اوں، شما گواہ بہ بے کہ ما اللہ نبی اوں۔ ای گپانی گوما شما شر زانے کہ ما اللہ نبی اوں۔ یہودن جواب ہمیں دا، سے رندا واجہ دعوت دا، سے رندے دعوت جواب یہودن سہیں رندا ہمیں جواب دا، ما نزانا، ما نزانا۔ دروگ بندہ حالانکہ حقیقت زانتا کہ واقعی اللہ نبی۔ شما نزانا، ما نزانا۔ واجہ پدا فرمائیت کہ اگاں عبداللہ بن سلام مسلمان بی بی گڑا شی بوت نہ کچو۔ شی عبداللہ بن، واجہ جست کو عبداللہ بن سلام چونی مردمی؟ شی عبداللہ بن سلام عالمی و عالمی چکیں، تہنا عالمی نہ، مزنی عالمی و مزنی عالمی چکیں۔ مزنی سرداری و مزنی سرداری چکیں۔ و چما چی بہترین و چما بہتری چکیں۔ یہ جواب اشندا یہودی وتی زبانا۔ اچھا، پیغمبر علیہ الصلوۃ والسلام آگو کہ گڑا اگاں ای عبداللہ بن سلام، ای سوالاں چی بعد واجہ فرمائیت کہ اگاں عبداللہ بن سلام مسلمان بی بی گڑا شی مسلمان نبی۔ شی اگاں بی بی بالفرض، شی بالفرض بی نبی۔ اگاں واجہ فرمائیت بالفرض مسلمان بی بی گڑا شما چی گوشے؟ شی مسلمان نبی ہے۔ ای چون مسلمان بی؟ واجہ فرمائیں تو عبداللہ بن سلام نو ڈنا درا وتی گپا بکن۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ در کے فوراً ارشاد فرمائنی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ من گواہی دئیں اللہ علاوہ دگہ معبود نی، من گواہی دئیں محمد اللہ رسولیں، برحقیں رسولیں۔ یقیناً اللہ رسولیں یہ۔ اے گپ گوما گوں گوشی نو شیں جواب چی بو؟ گوشی اے برائیں و برائینی چکیں۔ ساری ءَ گوشتی کہ نیکیں، نیکی چکیں، بہتریں، ما چہ ما چی بہتریں و چہ ما چی بہتری چکیں، مزنیں عالمی و مزنیں عالمی چکیں۔ پرچا کہ حضرت عبداللہ بن سلام ما ساری ءَ گوشت کو کہ حضرت یوسف علیہ السلام خاندان مردم بوت۔ عبداللہ بن سلام رضی اللہ عنہ۔ بہرحال، اے گپانی گوما منکر بنت، نہ منتے۔ ہو اکرا انکار، سخت و ترندیں، تیز و ترندیں انکار کو، منکر بنت، نہ منت، ہچ رنگ نہ منت۔ باوجود اشیا کہ اشی چی ساری وت منگاتاں کہ میں واجہ ایں، میں واجہ یہ چوکیں، میں سرداریں و سردار یہ چوکیں، نو گوشی خیر، ای شر و برائیں و برائی چوکیں، نعوذ باللہ۔ و ای طریقہ منکر بنتاں۔ اور ای یہودیانی طریقہ ایں، بس اشاں فیصلہ کتا بس نہ منگے۔ بس یکے کہ فیصلہ نہ منگے کتا، اشیا چھوڑ بکن نہ منی۔ و یک مردم کہ نہ منی، اشی چون کنے، بس علاج نے۔ چون فرمائے یک شخصی اشتاپ اشتاپ وتی لوگا چی درا تو کہ جس کو وجہ تو کجا روگا ہے؟ جنین جس تو مچی کوارے، گوشی مری کہ مقابلہ ہی منی۔ شی مقابلہ چی ہے کہ؟ شی مقابلہ اشی کہ آ مرد گوشگا گوکا کانٹ پن نبی۔ و من گوشی گوکا کانٹ پن نبی، یا گوشی پیری بی۔ من گوشتا پیری نبی۔ گوشی گوڑا، گوشی میں میدانی نشتا، سجے مردم کہاں جمع باں، ما دا گپ مپ کنا بری کئی کٹی۔ گوشی تو وڑا ہر وارتا، گوشی چونی مار وارتا۔ گوشی گوکی، اگاں وتی ہمراہ یا کانٹی گوکی بیاری گو سجے دنیا پیش بیداری، شی گوکا کانٹ پہ بی چون کنے؟ گوشی من نہ منی۔ بھئی کانٹی گوکی بیاری انگا نہ مننے، گوشی من نہ منی۔ من فیصلہ کتا نہ مننے، بس تو کٹتا گوڑا نا، چونکہ تو فیصلہ نہ مننے کتا۔ یہ حالت میں۔ بس چیزی مردم بس فیصلہ کتا کہ بس یہ نبی، بس نہ منی، بس شروع ذہن بنائے تو نبی نہ منی، بس نہ منی، یا چھوڑ بکا نہ منی۔ فرمائش کہ شخصیا وتی مردین گپانا حیثیت نہ دار وحدہ۔ جنی آدمی ہے۔ جنی آدم گپ گپ گو کہ تو تر بلائیں بزرگ کتا، عالم کتا۔ بزرگ بگو ہماہا ذمہ دی مصلی گوات سرا پچیں، نماز کنانی بالیں۔ ہمیشہ گوڑا بزرگ بالیں، مصلی سرا بالیں۔ بزرگ ہمیشہ۔ تو وتر بلائیں بزرگی کتا کہ من نماز کنیں، عبادت کتیں۔ جنین گوشی گوڑا صحیح ہے، ای کے یا گوڑا؟ شری بگو کے یا ای بالا؟ شی کے بوتا؟ شی من بوتا۔ شی من گندے چوٹ بالا ہا۔ من گندے چوٹ بالا بوتا۔ بھی بالا بوتا، چوٹ بالا بوتا۔ بس فیصلہ کتا نہ مننا کہ تو ہرچی بے بے ترا نہ مننی۔ تو بہرحال غرض مقصد اشیں کہ من عرض کنگا اتوں کہ یہودی بس فیصلہ ہی کتا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ منگی، بس فیصلہ کتا۔ یہود بے بہبود، بلائیں بدبختی اتاں کہ نبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انور پاکیزیں دیدارا چی بعد، نشانیانی ظاہر بوگا چی بعد، اشی چی باوجود اشاں ایمان قبول نہ کن۔ عبداللہ بن سلام رضی اللہ عنہ یہودیانی بلاہیں عالمی ہم مسلمان بو۔ اور ای طریقہ میمون ابن یامین رضی اللہ عنہ، یہ ہم یہودیانی بلاہیں سرداریا، زانتکاریا، یہ ہم مسلمان بو۔ اشی چی بعد حضرت زید ابن سعنہ رضی اللہ عنہ، یہودی بلاہیں ٹھریں عالمیا، یہ ہم مسلمان بو، ایمان قبول کو، پیغمبر علیہ الصلوۃ والسلام سر ایمان آور۔ حضرت زید بن سعنہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ ما واجہ نبوت درسیں نشانی کہ ہرچی کتابانی توکا وتی وانتا بوتگاں، پیرین دپا ما اشکتا بوتگاں، درسیں نشانی ما دیستگتاں، پجارتگتاں، واجہ گندگے گوما۔ سوائے دو گپا کہ اے دوئیں گپ من نہ دیستگتاں۔ دوئیں گپ چی اتاں؟ یک گپ ایشیں کہ اے نبی گوما ہمیچو تو نادانی کنے، ہمیچو گیشتر صبر معاملہ، ہمیچو برداشت کن، ہمیچو بردباری اختیار کن، ہمیچو نادانی کنے، ہمیچو سمجھداری معاملہ کن، ہمیچو بردباری اختیار کن۔ دومی ایشیں کہ آئی بردباری، آئی جلد غصہ آہگ سرا غالب ایں، بردباری غالب ایں، زیادہ تر برداشت کن مردم سگی۔ مردم برداشت کن، تحمل، اوپر کشی زیادہ ایں، تو صبر گیشتری۔ گوشی، اے دوئیں اے نشانی من نہ دیستگ اتاں وتی چمانی گوں، باقی درست چمانی گوں من دیستگ اتاں۔ یک رندی عجیبیں واقعہ بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام حجرہ شریفا چی در اتکا پیداکیں، یک دیہاتی شخصی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا۔ واجہ را گوشے، اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من مردمانا دعوت داتا کہ شما مسلمان ببے، اللہ تعالی شمے ڈکالا ختم کن۔ رب شمے سرا وسعت کن، شمے بزگی و تنگیانا دور کن۔ مردم درست مسلمان بوتگاں، قبیلہ و قوم درست مسلمان بوتگاں۔ عجیب اشیں، مسلمان بوگا چی بعد ہم آنی سرا تنگی گار نہ بوگائیں۔ نوں ما خوف پیداکیں، منا ترس بوگائیں۔ چو مبی کہ ایشاں تنگی گاری لالچا ایمانا را قبول کو، چو مبی کہ پدا تنگی لالچا، پدا دنیا لالچا ایمانا یلہ مدیاں۔ ما اتکگوں تئی بارگاہا، تو ایشانا کمک بکا، مدد بکا، ایشانا راہی سوج بدے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی کشے مردما چاری، آ کشے مردم گوشگا لگی، واجہ مال و دولت درست ختم بوتگاں، ہچ نہ بچتا، ہچ نی۔ چی دی ایشی مدد تے واسطہ؟ ہچ نی۔ حضرت زید بن سونا فرمائنی کہ ما آ ٹیم مسلمان نیتوں، بلائیں امیری مردمی، بلائیں امیر، مدینہ امیر تری مردم، بلائیں امیری مردمی۔ گوشی ما شتوں واجہ را من گو، من ترا وام دئیں پیسہ، چیزی زر ترا من وام دئیں، تو ای پیسہ ہم بزور، تو تی کارا بکن، بدلا تو نا پلانی باغ مچاں چی نیچو نا بدے۔ نابی مقرر کتم، پلانی باغ مچ بہ بن، ویچو نابی بہ من بدے۔ واجہ فرمائیت کہ مچ باغ مقرر مکن کہ پلانی مچ بہ بن، بس نا مقرر کن، نا بدے من تر دئیں۔ مقرر مکن کہ ای بہ بن۔ بہرحال ایشن کہ تو قدم مقرر کن، اینچو بدے۔ بس شریں گڑا، بس سودا لگے۔ ہما ٹیم با بس شوتی جیبا چی کشے زر دا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ای زرانا ما شخص را دا کہ تو ای زران بزور، تو برو وتی قوم مردمان بدے، بل برابر برابر تقسیم بکن، تاکہ وتی گزران زندگی کت بکن۔ اور ایشی زرت و ای وتی علاقہ شو۔ زید بن سونا وت واقعہ بیان کنگے۔ فرمائنی وقت گوزان گوزان ہما تاریخ کہ ادائیگی داتا وام گرگ تاریخ چی یک و دو روچ ساری، دو سے روچ ساری، وام گرگ تاریخ پورا نہیں، دو سے روچ ساری من شتوں واجہ کرا وامانی گرگا۔ بھئی تاریخ پورا بھی نوب بیا، من ترا گوشت ایچو تاریخ بیا، تو ہما تاریخ بیا یا تاریخ بعد بیا، تو تاریخ سے روچ ساری پیدا کے۔ گوشی منا چیک کنگی نو۔ تاریخ چی یک و دو روچ ساری من رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا شتم، من چاریں واجہ جنازہ ای وانینتا، جنازہ چی بعد دیوارے کرا نشتا، ابو بکر صدیق رضی اللہ عنہ ہم موجود ہیں، عمر فاروق رضی اللہ عنہ ہم موجود ہیں، عثمان غنی رضی اللہ عنہ ہم موجود ہیں، ای دگے آ دگے صحابہ کرام رضوان اللہ عنہم ہم موجود ہیں۔ رسول اللہ دیوارے کرا نشتا، صحابانی درمیانا نشتا۔ من فوراً شتوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام مبارکیں گورجیگا را منگے، فوراً من کوکار کنگ لگت۔ من تو واما تو من چیا نہ دیے؟ شما بس عادت کتا آنچو کنگ، وام نہ دیے شما، عبدالمطلب اولادی بس شما آنچو شے وام نہ دیے۔ اور نوں من چمانی گما گندگاں، ساری من شما بارہ عشق کتا کہ شما وامے دیگا لوچی کنے، نعوذ باللہ، اور نوں من چمانی گما گندگاں۔ اے گپا گوشی پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا، وامے تاریخ پورا بوگا چی ساری گپیں، سے روچ ساری۔ حضرت عمر وڑیں جلالی انسان موجود بہ بی، یک نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم صلی اللہ علیہ وسلم مبارکیں گورجیگا وتی پلیتی دستانی گما ای پیم گستاخانہ اندازہ بگی۔ حضرت عمر پیم ایمان کجا خاموش بی؟ حضرت عمر رضی اللہ عنہ فرمائیں، خدائی قسم محمد رسول اللہ رعایت من مبوتی، تی سرگارا مرچی ما وڑائیں تگا، تی سرگ مسستگا، ای اندازی تی وامے گرگے۔ سبحان اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفیق النبی چی فرمائنی، فوراً حضرت عمر نیمگا واجہ فرمائنی، او حضرت عمر، او حضرت عمر رضی اللہ عنہ، ترا بایدی کہ منا دگہ گپے ضرورتیں، اے مردارا بھی دگہ گپے ضرورتیں، اے مردارا دگہ گپے ضرورتیں، منا ہم دگہ گپے ضرورتیں، منا اے گپے ضرورتیں، منا بگو کہ وام زوری بایدیں جلدی بدنتیں، آیارا ہم دگہ گپے ضرورتیں، تو بایدیں آیارا بگوشتیں کہ وام مردم اے اندازہ نہ لوٹی، شر اندازہ لوٹی۔ تو بایدیں بگوشتیں کہ وام مردم شریں وڑی بزوری۔ وامے زورگے انداز اے نہیں کہ تو اتکگے و تو گوشگائے۔ اے گونڈو واجہ ڈنا۔ جی، ڈنا بری۔ اے تاکا اتر دور بھی دیا اور ڈسٹرب بھی کرنا۔ درود شریف، اللهم صل علی سیدنا مولانا محمد وعلی آلہ۔ بہرحال حضرت زید بن سونا فرمائنی کہ ما اتکوں واجہ گورجیگا رگا، اے پیم بے ادبی کو۔ حضرت عمر رضی اللہ عنہ وھدے کہ جلالا ات کہ گپے منا گوشتاں، پیغمبر علیہ السلام فرمائیت کہ ترا منا دگہ گپانی ضرورت ایں، ایشرا بھی دگہ گپانی ضرورت ایں۔ منا تو بگوشتے کہ مردم وامی کہ کاں بایدیں جلدی بدنت۔ مردم کو وامی کہ کاں جلدی بایدیں سرا بچٹی نیتی، تاریخ ساری بھی جلدی بدنت۔ لیکن بہرحال ترا او ای مردارا بھی دگہ گپے ضرورت، ایشرا تو اے بگوشتے کہ وامے گرگے انداز اے نہیں۔ ترا حق است کہ وتی واماں بلوٹے، بلے اے وڑا نہ کہ مردمانی توکا گورجیگا بگر منی واماں بدے، نہ جستے نہ پرسے، نہ سوالے نہ جوابے، نہ کلامے نہ سلامے۔ و فوراً کائے گورجیگا گرے کہ منی واماں بدے۔ اے انداز نہیں، طریقہ نہیں۔ آیار تو ہمیں بگوشتے، منا تو اے وڑ بگوشتے۔ منا ہمیں گپانی زیادہ ضرورت آ، آیار ہمیں گپانی زیادہ ضرورت آ۔ ایشی چی بعد واجہ ای نگو کہ تاریخ بچتا چیا اتکگے۔ فوراً واجہ فرمائیت حضرت عمر را کہ برو ایشی وامان درسی وامان بدے۔ وامانی گوما دگہ 20 صاع نا ایشرا ہم زیادہ بدے، منیا زیادہ بنا، منیا زیادہ بھی بنا۔ منیا زیادہ نا بھی ایشرا دگہ بدے گو انگا۔ و ہمیں بگوشی، وامے دیگا چی بعد ای نا ہم بدے بگوشی کہ من ترا ابر داتا ترسینتا کموکی، ای ہمیں ترسینگے گا۔ ما کموکی ترا ترسینتا، ای ترسینگے گا بگو۔ اچھو بگوشی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ رو، اے مرد واما ادا کن، وامے ادا کنگا چی باب 20 صاع نا مزید زیادہ دنتی۔ آ جست کن ای چونی زیادہ ای من دیگا ہے؟ فرمائیتی کہ منی حبیب صلی اللہ علیہ وسلم گوشتا، بگو ای نا ہم بدے، انچو بوشی کہ کموکی تو منا ترسینتا، ہمی ترسگے زکاتاں۔ ہمی ترسینگے گا کموکی ترا من خوف زدہ کتا، دھمکی داتا کہ تی سرا وڑائی نہیں، لہذا ہمیشی گا بزوری۔ باوجود ایشی غلط ہم، باوجود ایشی غلط ہم۔ گستاخ سزا قتل ایں۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما ای پیمی پلیتی بے ادبی سزا قتل ایں، واقعی قتل ایں۔ شچی باوجود اخلاق کریمانہ، اخلاق عظیم، عظیمی اخلاق بچار واجہ چی فرمائیت کہ زیادہ ہی بدے بہت ترسینتا، یہ ترسینگے گا۔ فرمائنی کر ای کارے گوما گوں، وامانی ادائیگے گوما گوں، فوراً منی زبانا جارو بی، رب کعبہ قسم، اللہ قسم، منا من گواہ ببو، اے عمر تو گواہ ببو، مرچو بعد ما وتی رب اللہ را وتی رب گوشیں، محمد را وتی نبی گوشیں، اسلام را وتی دین گوشیں، مرچو بعد ما ہمی چیزا راضی ہوں، محمد رسول اللہ منی نبی بی بی، لہذا ما ایمان آرتا مسلمانوں۔ فوراً کلمہ وانی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ ما ایمان آرتا محمد اللہ رسول۔ فوراً مسلمان بی۔ اشیا چی بعد فرمائنی، مرچیا چی بعد توا گواہ بنائینگاؤں گوشگاؤں، ما یک امیر و سیریں مردمیوں، من ہرچی دولت استیں درست پورے امت ناما ما وقف کتگاں۔ وتی پورے مال نیم و پورے امت وقف کتگ۔ حضرت عمر رضی اللہ عنہ فرمائیں، تو چہ ای مشکلیں کاری گپا تو جنگا ہے، بلے مشکلیں کاری تو گوشگا ہے کہ ما وتی مال نیم پورے امت داتا، پورے امت چہ کوا داتے کنے؟ پوری امت بلائیں، ایشی تو یک کوا دات کنے؟ یہ مگو وڑا بدل کن، بو لہتے امت من داتا۔ لہتے امت کہ داتا تو 50,000 بدی، لہتے بوت۔ 10 لکھ بدی، باقی بچاں، لہتے بوت۔ سجائیں تئی کاری نہیں دگ۔ سجائیں دات نہ کنے۔ بس رب ہمیں گوشتے کہ من بس بعض امتارا، لہتے امتارا وتی مال وقف کتا، بس وقف ہیں اللہ نا۔ پوری دولت وقف۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام بارگاہ آت، ہوئی طریقہ مسلمان۔ و پدا حضرت زید بن سونا رضی اللہ عنہ فرمائی، من پدا حضرت عمر را جست کو، من تو من پجا کارے؟ گوشی، من ترا بیا کہ من نزانی، تو کے؟ گوشی، من زید بن سونا ہوں، یہودیانی بلائیں عالم۔ گوشی، اچھا، یہودیانی بلائیں عالم تو ئے، ہاں؟ گوشی، آؤ منو۔ گوشی، تو چوشیں بلائیں عالمی ئے، زانتکاری مردمی، تو چوشیں پلیتیں حرکتی چیا کو گڑا؟ پدا گوشی، من درست ہمیں گپی جتاں، من اے راز معلوم کنگیا کہ من وتی کتابانی توکا دیستا کہ پیغمبر نشانیانی توکا یک نشانی ہمیشیں۔ ایشی گوما ہمیچو نادانی کنے، گیشتر سمجھداری معاملہ کن۔ ہمیچو ایشی گوما ہمیچو تو نادانی کنے، آئی بردباری، آئی صبر، آئی تحمل، آئی اوپر کشی ہمیچو زیادہ بی۔ غالبیں، آئی اوپرکشی و تحمل، آئی بردباری غالبیں، غصہ سرا، جلد غصہ کنگ سرا آئی بردباری غالبیں۔ اے دوئیں نشانی من ندیستہ بوتگاں، باقی درسیں نشانی من وتی چمانی گوما دیستہ بوتگاں۔ اے واسطہ اے دوئیں نشانی مرچی من دیستاں و منا یقین بو کہ اللہ نبی ایں۔ اے واسطہ نوں مناسب نہیں کہ زید زبان خاموش بہ بی، لہذا ترا گواہ بنائیں تا من گوشتا کہ من مچی بعد مسلمان ہوں۔ مسلمان ہوں۔ بس ایمان قبول کا، مسلمان بی۔ تو ای طریقہ واجہ مدینہ شریف آتکا، مردم آہان مسلمان بوان، یہودی نشانیاں گندان مسلمان بوان۔ یک نیمگی دگہ عاشق رسولی سلمان رضی اللہ تعالی عنہ، سلمان فارسی رضی اللہ عنہ، حضرت سلمان فارس نندوک، کریائے جے نندوک۔ حضرت سلمان رضی اللہ عنہ فرمائنی کہ ما فارس نندوک اتاں، کریائے جیے، لیکن منی پتا منا انچو دوست داشت، انچو دوست داشت، و ڈنے دراگی بھی نشت، انچو کہ جنوئی چکاں پت پابند کن کہ مرو اے جگہ، مرو اے جگہ، منا انچو کتگا پتا۔ و مذہباً منی پت مجوسیا، آتش پرستیا، آس عبادت کو۔ و دوائیں روچ آس پانگی، بس آس ممیر کہ میں خدائیں عبادت کنگی۔ گوشی یک روچی بو، منا گوشتے کہ مارا اون کاریا۔ گوشی دوائیں روچ منا بس آس پانگی کتا۔ آس توسگ میل۔ آس توسگ میل کہ من کہیں عبادت کہیں۔ آس بمیری و خدا رو، من خدا عبادت کنگی۔ آس خدا بنائی تا ہوتی۔ گوشی یک روچی بو پتا کاری کا۔ منا گوشی پلے کار مرچی تو برو۔ برو بلے جلدی بیا۔ شونا۔ گوشی منا ڈن درگی نیشتا۔ گوشی پلا برو بلے کاراں بکن پر واپس جلدی بیا کہ منشی جلدی بیا۔ بہرحال گوشی من شتوں پلا۔ پلا من شتوں۔ من راہ کپا یک عجیبیں جاگہ چری گپ تواری مردم جمع ہاں۔ ایشان نماز ہاں، عبادتیں، ذکریں۔ ایشانی انداز مندی کہ اللہ عبادت بوگی منا دوست بو۔ منی سمجھا آت کہ مے دین غلطیں۔ آسا دوہاں روچ آسا پانگ بو۔ اشو نا کہ ما توسی کے عبادت کنگی۔ اے چونی طریقہ ای؟ منی سمجھا گوشی نیت کے چھوڑا۔ ایشان ما گوشت شمے مرکز کجائیں، شمے یہ عبادت کنگا؟ گوشی مے مرکز شامائیں۔ گوشی اچھا، ہاں، گوشی آؤ۔ گوشی گڑا ایشیں کہ شاما گندے شمے قافلہ چیزے روگا بھی منا حال بیتی۔ ادا گوشی ما اتکو ہمے گپاں، ہمے چاروکا یہ چیزا مغرب بو۔ روچ شو۔ اتکو پتا اودا چستے تو دیر آتکگے، تو کوا بوتگے، تو چشیں آئے۔ من گڑا گو، من پلان جاگہ بوتگوں، مسلمان بوتگاں، عیسائی بوتگاں، نماز اللہ عبادت بوتگاں، من دوست بوتگاں۔ گوشی نہ، ایشانی دین غلط ہیں، تئی پیت پیرکی دین ٹھیک ہیں، ہمیں آسے عبادت بکن۔ گوشی پتا زانت کہ ہمودا رو۔ منا گتی بستی زمزیلانی گوما۔ پادی بس چو پسے گا۔ منا بستگی گوشی ڈنے درا نہیں ترا۔ پیغمبر را دا شام قافلے روگا بی بگو سلمانا برے گو بس۔ مکائیں گو۔ شام قافلے روگا بی۔ ای کہاں گوشی بیا قافلہ روگا گوشی بلے چی روکا یوتر پچ کتا چی رو۔ پتا یلہ داں، لوگا یلہ داں۔ سیدھا روتیں۔ حضرت سلمان رضی اللہ تعالی عنہ ہمیں قافلے گوما سیدھا شام سر بی۔ مردمان گوشی وتی شم بلائیں عالماں من پیش دار، بلے وتی شم عبادت و دین من سیکاری نہیں۔ یکے کرا برنتی گوشی میں عالم ہیں۔ یہ ہمود خدمت کن۔ ہمود خدمت کن، ہمود کار کن گوں۔ گوشی مردم روان کن۔ گوشی بلے من چاریں یک عجیبیں، حضرت سلمان رضی اللہ تعالی عنہ وتی واقعہ مسلمانی ہے درسیں گپ حضرت ابن عباس رضی اللہ عنہ کرا وجہ گوشتگ۔ گوشی یک عجیبیں کاری بو۔ کرتے کرتے ای مرد مو، منا ای مرد سر شک کے لوچی۔ بہرحال ما ای مرد چارگا اتوں کہ اشی طریقہ انچی نہ کہ ای بزرگی طریقہ نہیں آئی، دگری اونر کنگا۔ مرد ما گوشی زکاتم بیارے، ہیراتم بیارے، غریب بندن نی، کاری تے جمعی کن، ندانت غریباں۔ ما شک بوتم شریں مردمی نہیں۔ اشی میرگا چی بھئی کہ مو گوشی مردمانی کہ من راز ڈنا کو۔ مگو ای لوچی بوتا، ای بزرگی نہ بوتا۔ ای چونیا؟ گوشی اودا برو ہپت مشک سہرا پر، ای سجا جمع کتگاں، ای کتگاں۔ اور ایشی یک غریب یک کلدارے نہ داتا، ہچ نہ داتا۔ مردمان گوشتے بیائے پیساں بدے، غریباں دینی، غریباں نہ داتگی۔ گوشی کہ پیسے گتا ای کتگاں۔ ہپت مشک سہر جمع کتا ای کتا۔ ہپت کمب سہر یکے بی بی کو رو۔ بلائیں دولتی بی۔ بہرحال گوشی کہ انچو سہری شے جمع کتم غریباں نہ داتگی۔ ایشا چی بعد گوشی من کہ اے گپ کہ گو، گوا مردم درست جذباتی بوتا، سوچی گوشی ایشی ما کل کناں، ایشی کل بھی نہ کناں۔ سو مردماں ایشی لاشا را درد سنگ پہ سنگ کو ایشی، ایشی ہمیں وڑے لائق، کل کنگ لائق نہیں، درستیں سہری زرتگاں جمع کتگاں و غریباں نہ داتگی۔ اے زندگی قابل، اے چیئے قابل نہیں، کل کنگ ایشی ما کل نہ کناں۔ گوشی بہرحال ایشی رازا را ما ای طریقہ لیکو یا حقیقت ظاہر بو۔ ایشی جاگہ پہ مردماں دگہ کی آورت تو ایشی سیٹ سرا، ایشی عہدہ سرا نہ دیں۔ آ یک بلاہیں زبردست عالم یا، سکیں نیکیں انسان یا۔ میں یک زمانہ یہ تک ہما یہ کرا بوتوں، قرن یہ تک ما یہ کرا بوتوں۔ لیکن عجیب اشیں کہ آ مرد ہم وفات بوگی بو۔ آخر من وصیتی کو کہ دگہ چوشیں سیدھیں و شریں عالم و نیکی من مردم نگیندیں ادا، سوائے یک شخص یا کہ آ موصلا نشتا، تو برو ہمائی کرا، ہمائی خدمتا بکن، ہمائی کرا ببو، دگہ سیدھیں مردم نی، تو برو ہمائی خدمتا بکن۔ بس ایشی گپانی گوما گوں اے شخصا کہ وفات کو، بس ما وتی بنڈکانا زو، بس خدمتا ہمائی حاضر بوتوں، ہمائی کرا بوتوں۔ زمانہ ہمائی کرا گوازینت۔ زمانہ گوزان گوزان آئی ہم مرگے وہد بو۔ منا گوشی منی آخری وہد دیں۔ ترا ما وصیت کئیں کہ منی خیال و ذہن توکا، معلومات توکا دگہ سیدھیں مردم دنیا پش نہ کپتا، سوائے یک شخص یا کہ نصیبین نشتا۔ منی مشورہ ہمیشیں کہ ترا وتی ایمان اگہ بچینگے، ہمائی کرا برو، ہمائی خدمت بکن، ہمائی خیال کرا بنند۔ گوشی، بس ما نصیبین شتوں، ترا سر کو دا۔ بس ہمائی خدمت لگت۔ قصہ مختصر، وقت زوان روان۔ اشی ہم مرگے وہد بو۔ من ہم گوشتے کہ منی آخری وہدیں۔ و من بس باندا پوشی مرگیوں۔ گوں تو منی گزارش و وصیت ہمیشی، منی معلومات سیدھیں مردم دگہ نہ بچتا، سوائے یک شہر، یک شخص یا کہ شہر اموریا آئیے جاگہیں۔ تو برو ہمودا وتارا سر بکن، اگاں سیدھیں لوٹے ہمودا ہمائی خدمت بکن۔ گوشی من شتوں شہر اموریا، بڑی مشکلہ وتارا سر کو۔ اودا کہ ما وتارا سر کو، زمانہ گوزان گوزان ایشی ہم مرگے وہد بو۔ چمیشہ فرمانا حضرت سلمان فارسی رضی اللہ عنہ، و ایشی واحد صحابی کہ سکی بلائیں عمری بوتا۔ و بعضے گوشتا 300 سال برز بیشی عمر بوتا۔ لیکن اینچو پکا ہے کہ 250 سال پکا واجہ عمر بوتا، 250 سال برز۔ ایشی بلائیں عمری۔ و پورے زندگی محمد الرسول اللہ دیدار انتظار بوتا، کدی من وتی حبیب ملاقات نصیب بی۔ تو بہرحال حضرت سلمان رضی اللہ تعالی عنہ شہر اموریا واجہ خدمت کنگائیں، عالم خدمتائیں۔ وقت گوزان گوزان آخری ایشی بھی مرگے وہد بی۔ ایشی مرگے وہد بی، گوشی کہ منی خیالا نو ہچ مردم پش نہ کپتا سیدھیں کہ آ ٹھیکیں دینی و مذہبی سرا بی بی۔ بلے یک کارے ہستیں، یک مشورے ترا من ضرور دئیں۔ منی مشورہ اشیں کہ ما وتی کتابانی توکا دیستا کہ آخری زمانہ یک نبی کے اور آ نبی یک نخلستانی علاقہ یا بی، آئی لستیں نشانیاں، نشانیاں ترا گوشنگو ایں، اشیا کہ گندے پکائیں اللہ نبی ایں، اللہ رسول ایں، و ہمی آخر نبی ایں، و ہمیشہ دیدار پتو بلاہیں دولتی، گنجیں دولتی، شے گندگ پتو گنجیں دولتی۔ بس گوشی گریں گپانی گوما شے لہتے نشانی من گو۔ یک ایشیں کہ شے پشتا مہر نبوتی لگتا۔ دومی ایشیں کہ شر زکات مالن دے نوارتے۔ گوشی مانی نوری، دگہ رندن تے وتی نوا۔ لیکن تو اگاں گوشے بزو گفٹی، ہدیائی، ٹیکی ترا دیگا ہوں، ایشی زوری استعمال کن وتی واسطہ۔ لیکن تو گوشے کہ زکات مالاں ایشی نوا۔ ایشی نوا۔ ای نشانی انتی۔ پشتا مہر نبوتی۔ آئی نندہ اے جاگہ نخلستانی علاقہ مچ رودی آ جاگہ۔ انچی شہرے بی کہ اودا مچ رودی۔ اور آئی پشتا مہر نبوتی۔ زکات مالان دیے نوارتی۔ گفٹ و تحفہ و ہدیہ و ٹیکی دیے آئی زوری تو وا۔ ای آئی نشانیاں۔ ای نشانی اگاں تو دیستاں، تو ہمیں بسمجھ کہ اللہ رسولیں، ای اللہ پکائیں نبی ایں، و ایشی گپ ترا زورگیاں، اور ہمیشی فرمبرداری ترا کنگی۔ اور اگر نبی زندگ بی بی ہمیں زمانہ، نبی ہم ایشی فرمبرداری کتگا، لہذا تو ہم ایشی فرمبرداری بکن، و ہر کجا مردمی کہ ایشی زمانہ بی، آئی سرا ایمان بیاراں، یہ رسالت و ایمان قبول بکن۔ آئی رسالت و نبی بوگا قبول بکناں، مسلمان بباں۔ اے تمامیں گپانا آئی کرا جن اور ہمے گوشی کہ منی مشورہ ہمیشیں کہ تئی بچگے راہ، تئی ایمان سلامتی راہ ہمیشیں کہ تو برو و ترا ہمے علاقہ کجامی صورتی سر کن و ہمیشی انتظار بنند، تئی زندگی ہرچی روچ بچتگاں انتظار کن، بلکہ ترا دیدار خوش بختی نصیب بو و لہذا تو ہمودا برو و ترا کجامی صورتی سر بکن۔ تو حضرت سلمان فارسی رضی اللہ عنہ فرمائنی، گوری گپانی گوما بس منا یک فکرے لگے کہ من چون بکئیں کہ من مدینہ شریف برویں، اے جاگہ برویں، اے جاگہ در بگیجیں۔ بس ہمے سوچ و فکر توکا اتوں۔ اور ای طریقہ انشاءاللہ مزید دیما تفصیلات واقعہ بیان بی، بلائیں لمبا چوڑا واقعہ اے۔ اللہ تعالی ما شمارا دین و اسلام صحیح گپانا صحیح سمجھگ و عمل کنگے توفیق نصیب بکن۔ دیما انشاءاللہ مزید تفصیلات شے بیان بی۔ وآخر دعوانا۔